89 دقیقه از بازی هم تمام بو. ملوان 1، داماش 0. خوشحالی هواداران تیم ملوان با روشن کردن فلش گوشی. بیدیم تنیم بازی مساوی بوکونیم و وگردیم حداقل با امتیاز. از انزلی، آرمین منفرد دوست با پای چپ، ارسال روی دروازه و گل! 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 جابر نصیری! خدایا شکر نبازیم. پرچم مقدس داماش در انزلی به اهتزاز درآیه. جابر نصیری، ماشاءالله پسر، تعویض طلایی سیامک فراهانی. 19:34 دقیقهٔ امروز، 5 شهریور 98، دروازهٔ تیم ملوان بازه. داماش گیلان 1، ملوان بندر انزلی 1. لذت داشتی گلی که با پنالتی بخوردیم و حرف و حدیث بو، با ضربهٔ سر جابر جبران.